Dem baş xwendekarên hêja û delal hêvî dikim ku hûn tev di baş bin. Ez mamosteya we ya zimanê kurdî Darîn Xelîlim. Waneya me a îro arafa nihayî. Ez bi hêvî dikim xwendekarên ku hûn jî pirtûka xwe li ser û pela nozdan vekin. Waneya me ser serhildana 12 Adarê ye. Ez bawerim ku piraniya ve baş nazik be 12 Adarê de çi qawmî dibe ku xwendekarên hêja ewin hîn tune bûn yan jî hîn ji we gelekî biçûçik bûn lê helbet bavê we dayîka we xuşkên we ji we mezin yan jî embêjin mirovên we ev bûyera han ev bûyera dilsoj ev bûyera biêj bi rastî her waha bu yara gelekî bi nav û deng bû dîtiyê û karê ji we re bide xuyakirin yan jî ji we re qal kir bi behs kir bi ji xwe bu yara 12 Adarê bûyereke ku nivîskarê me wekî gotar nivîsandiye di Qamişlo di çêbûyê ji xwe Qamişlo em jî karim bêjin wekî payîtextekê ye li Kurdistana Rojava yan jî em bêjin ku cihekî pir bi nav û deng ji xwe helbet nivîskarê me tê di bi rastî gelekî xweşik daniye yanî gotiye cihê Cegerxwîn e, cihê Mihemed Şêxoyê, ev kesên navdar, ev kesên dilsoj, ev kesên welatparêz û di vê dekê de jiya bûn, di Qamişloya evînê de jiya bûn gelek kar û xebatê dikirine. Ji xwe di 12 Adarê de em wek bûyer ana em qal bikin ku 12 Adarê de lîstek a goga piyan. Li stada li stadê hebû stad ji xwe yan jî em bêjin qada a lîstikê ye û li stadyom ji xwe valvê deke jî medayî şîrove kirin ev holeke ku lîstik wan tê de dilîzin û cihê temaşevanan jî heye ku lê temaşe dikin wê lîstikê ji bo ku karibin moralê jî bidin wan lîstikvanên xwe ji xwe ev lîstik di navbera em bêjin du tîman bûn tîma a cîhad a kurdî a Qamişlo bû her wiha tîma fitûyê a Dêrizorê di wê demê de xwendekarên hêja ji bo ku em karibin tişta baş bi hev girê bidin di dema 12 Adarê de ji xwe di 2004 de ev bûyer qewmiye ev bûyeraya di dema ku di başûrê Kurdistanê de gava goş xwe em bêjin serokê Iraqê Saddam Hussein bin ketibû û Amerîka hatibû wê deke ji xwe bi alîkariya Amerîkiya got Saddam bin ketibû her wiha kurdên başûr wekî azadiya xwe dabûn dest nîşan kirin di vê deke kêf û moraleke pir mezin li cem kurdên rojava çêbûbûn îca her dem rejîmê çi dixwest dixwest got kurd tim serê wana nikare bi serê xwe di serê wataviyayê bi hertim di astengiya de jiyan bikin yanî dixwestin hertim wan biperçiqînin di vê dekê de di wê lîstika hanê de ji xwe berî go lîstik van yan jî temaşevan derbasî ji kuê bibin derbasî stadyomê yan jî stadê a lîstikê bibin dihatin teftîşkirin ew kesên ku kurd bana derbas dibûn tiştek bi wan re nedihiştin yanî dibe heta pênûsê diber berîkê ê cil û bergê wan de bûn ew pênûşî derdixistin bi wateya çi bi wateya gobela tiştek bi van kesan re tune bin yanî ev tê diyar kirin go ew baş hatibûn plan kirin û baş ev tişt hatibû hazir kirin lê dema ku temaşevanên erb derbas dibûn di wê dekê de ji xwe em bi nabêjin erb bi taybet wek neteviya erb ev erebên paş verû bûn ê tir carî neteviyan yan jî hevpariya neteviyan yan jî azadiya neteviyan di serê wan de mijiyê wan de qetune ye dibe ewana çi di buhara bana diçe cil û bergê wan de yan jî di berîkê wan de hebana ew teftîş nedikirin dibe gava got derbas dibin ji xwe tîmê ê cihad و فتوی دست به که او رو در باس من و دور آویس داده دیگرین او تماشاوان خود نهرین و مورال جوان دخوازن اف جیدنگ خواه بلند دیکن که خوشاهی آدیکن دو به دور ده همه گو دس بلیستی که دیکن ای نعرب دف داویجن نرخین کرده
دب دبشن وانا يعني دخوازن تشتكي وقو الشر بيخن اف جي قابا قو دب دبشن نرخين واش خود تجار كرد صفا قابوناكن كل جي الوان بعد قرين يعني كما ونها أم هاتن اللي استيقظ كما ونها باقو تناش مار بكن هما تشوى الوان بعد قرين أو شي حاضرن كبر بوار لنا كبرا دابيش نواد ويدا كيد قل كتاب الهافية كما ظن شفا استاد باش تي ما شوان تي دهبون يعني جي زاروكا بقر جي جوانان بقر جي شفا براني وزاروك وجوان اي بود چون استاده قو قاربن اللي استيقظ تماشا بكن دبی تبلیغ هایی که پر مزن چه بو یعنی دیگو شرک باش مزن قومی بعد که دی اول زارو کنه خود دا خود بس قدر که بن گاوا گو او شر یعنی جی او پفچون دنا برا او پفچون دنا برا و هر دو آلیاد چه بو دبی رژیم کر وقت بهانا که کو کار به ایریشی کردام بکن شود وی رو جد گوتن دورا هفت کسان شهيد كتن حفت كسين كرش و ب امبيجن ب سلاحين اي وجود بيجن اي نه ما جوجو و دعواي كي خلبي و باوا بجورد بر دنيا بر دعين نشان دكرن و مرو بين كرد كشتن شبو گو ترسيت خنا هوا دگو تجاري نگار به سري خوراك خوندكانو شو كرد سري خنا تواندن سر هلدانا اروج اوا شوا قالك زانا هناك نا بيجند نوز ديتير مهي داعي ديسبيكري اد هزار و دوازا يعني شد هزار و يازا شورشا اروج اوا د دوازدي ادارا د هزار و چاران د بيكتيه جبل دروجا گو او هر حفت شهید خواه آبیتن سر بیه خواه او داکتن قادا به آوائه کی پر برفره یعنی چه کسی کو نابی وی کرد بو درکتن کولانان لهر دبری نه هما بس القامش رو بگو او بوی القامش رو قد یای نه لعمود درکتن لسر اکانی درکتن دربیسی درکتن امبیشن لحلبی کوبانی عفرینی لهر دبرا گو کرد لیده جیان دکرن کسی کی گو نابی وی نا کرد یان جی نتاویا وی کرد بو درکتن سر پیان و درکتن کولانان شوا پیشبری چه دهاتن؟ پیشبری گلک ایریشک یا جهیزک آ دولتی پر خورد لهم بری وانا دسکنی تبلی ولو جید گلک باجاران ده ام بیجن گو هیزین رژیمی جم فقط نهشتن یعنی او دورانه هاتم پاقش کرن جهیزین رژیمی مینا دیرگه مینا عموده اوانا کو براستیشی او جهانا یعنی نتوی اخوا آزادی اخوا دان دیار کرن شخواد برده مخابن یعنی دبگو جبر بگلك پارتیین ای کردان هبون گوبون دستک جی برجی میره یان جی اوانا و گو ددام برخوا دگوتن چه دگو ام نحاضرن جوی گابا مزن رگو ام بابی جن بتایبت باشور هین نه گابا خواهی کمین داوی دگو ام جی خطیخن وی گابا مزن ده بلکی سرمگرام بی شخوا و دنرینا هنان دگو اف گاب دوی دمی دبها تا آویتن ای روی پیش خستنین پرمزن من الویده که چه کر بایا یعنی براستی گابه که پرمزن بو کرد گش یک بون گش دستک بون با آوایا کی پرمزن لی مخابن به دست گرتنا هن پارتین ای کردان گو بون دستک بری جی میره گو اف شورش سکنان شو رژیم نسکنی گلک ولاتین کرد در زندان آده هاتن گردن گلک جوان حتی رو جامعه ای رو جینه بدینه کس نظام پیمرینی آنجی هین در زندان آدنه گلک جوان هاتن یعنی هم بیشن کشتن بریندار کرن و حتیم جید خبیر آمده شخش برگوزانن تجار کرد سر دوزی خوابه نگره یعنی دوازده آداری بو روشه که حتی روشه ای رو اموی روشه ببیره خواده تینم ام دبینین دروشه یازده آداری ده ده شبه یازده آداری ده همو مومیان یعنی جی ام بیش شمعا وی دخل ده وی دری خواده تینن وکی برآنینا او ایش و او ایشا و خورت دلال گوچاوا جیانا خواهش دستان هر وها او وی خستنا وی شورشی
دبی د 12 آدار د شخه کوم بون چې دی بو له کولانا دوا کولانا د جار دی شی رژیم د هادر شی وانا د کر او دبی ست آدار د شخه امزان بیست یو کې آدار روزه کنه تویه روزه نه روز دبی ست آدار د شی جار دی ایر شی دی بون او جار دی شی مرو وین کول ته د شی خستن یعنی هر تم رژیم بلا خو جو کردا ونت کر هر تم جی او تی شان او د کوش له هر جی کول سر دوزا خو ونه دی ګریا شخه د پشتی شوره شانو زتیر مه شو نو زتیر مه ایجا نل حماد روج آبایان جی ام بیژن ولاتین کو یا جی هری می کو کورتنه ته د جیان دکرن همون له هر د ورا سوریه ده د جی به رژیم رابول دوی د می ده شو ایجا کور گلک دش بدس خستن گلک جه آزاد کرن جی رژیم او د 12 آدارا 2015 ده 12 آدارا 2015 ده عین خستن روزا 12 آدارا ده او جار دی جی به لیستیک فوتبالی د استادا آدوازده آداری گو ایرو رو بناو استاد آدوازده آداری حتی بناو کرن لیستیک چه بو باوائی که فستیوال جنو و او استاد هانه هاد بکرن خواندکار می دلال شوا بویر اب کارم بیشم بو کرتاسی یعنی وکی ناورو که بی بویری معانی زمان از انا کابوخی نمجید بکو تشن جی هنه مجبیر کر بیان جی منانی به زمان انا دریا خوندنا اینا دی جی امناس بکن به هل بس نویسکاری ما چی نویسان دیه لسر بی بویری شخوا نویسا وینا با آوائی کی گوتار انا کابی خوشک بیسا جوری و آوائی ای گوتار بچا آوائی تی نویساندن و امی جوار جی رو بکن سر هلدانا دوازده آداره قامشلو پایتخت آن جی بو کاروش آبای کردستانی آرامگه ها جگرخوین جهوار سترانه کربت خاچو محمد شیخ و آرام دیکران باجار قامشلو حمبیزا خواه جستادان پکروانین تبگر آزادی را کرنوار هر وها شورش آروش آوای کردستانی ده جی بجنا خواه بخوینا صدی پکروانان خملاندیه شخواه بخوینا هزارین پکروانان خملاندیه به تایبند پشتی روش یعنی جی ببی خستنا شورش آنوزی تیر مهی گوامزانه به چقاسه خوردین می جوان شهید کتنه د دوازده آدار سال 2004 ده قاشو ویلستگوان قامشلو او دیرا زوره به هفر گوگا پیان بلیستانا جبر به یکی دوی رو جده نتن جوان قامشلو جه تواهی باجار کانتونا جزیره جبو تواش کرنا لیستگی پرانی آوان جوان اوزارو که رفت برف دا کتن قادان قادا لیستگه کو تماشه لیستنا لیستگوان خواه بکن بکن دما در باسبونا جوانن کرد کرد آلستگه ده پولیس هن لبردری قاده جبلی جلو برگان ندهشتن کو دش کو جوانن کردش تکی بخاره در باسی هم در بکن حتی پینو سندی بری کا وان دجی در دخسل وکا کو بیجن بلاد ده بلال تبخن و دش تک پاراستن جی بتره تنبه لی برای واجی وی دماغو تماشوان عرب این نجات پرست ای شوفینیست دکت انقاده لقاده لستگه همون دشتین دخوستن بخوره را دشتین یا جی دبرین هندر قاده و پولیسی لبرداری تو ریگری یا جی آستنگی جوان را چه ند کرن کبر کیر و هر دشتین کو دلستگه دقدخه در باز دکرن گر گوتن به جهبه بریا لیستگه جه پفچون او لیخستنی را آماده مشکو هاتو بو پلان کرن جبو بی پفچونی جبو بی شره گوندن برا وانده بقومه اره جوان او آلیگرین تیما جهاد آقامش رو جبو سرکفتنی جبو بجوش او خروش بونا
لیستگوانی نخواه داکتن قادا لیست له های وان جبر چون او لیست کا ببلان هاتی ابریخستن تنبون لذا ما کو لیست که دست پیکر هن جوان کسی نجات پرست دو آویت نرخین کردان او جنشکا و به هو وانه ایریشی کردان این یعنی جی کرد این دی لیست گهی ده کرن دا ما کو دنگاوان دنگودانا و ایریشیا هو وانه گیش ناوا گل گل جبو به هوارا جوانین خواه ورن هرک این کولانان و در دورا لیست گهی دور پیچ کرن به ویره ایدی هیزی رجیمه با آوائه که اشکره آلیکاری دا ایریشین ایریشکارین خواه و ایریشی گلی کرد کرن ده انجام ایریشا رجیمه ده هفت کس شهید کتن و به صدان جی بریندار کرن لی نکاری بون هیزا گل کرد راوستینن دی سیزده آدارا همان سالی ده ایدی هیرسا گل کرد بلن بو آگره سنهدانه گهشت واحی سوریایی و کرد لی همو باشاران هرکین کچو و کولانان جبر به یکی رژیم ایدی ترسیا و حتی ایریشی مراسیما گل و هر حف پکروانا جی کرد لگل لپرانی آروج آوای کردستان لهمبدی به ایریش رژیم برخودانه در چند بازار روز آوای کردستانی و که عفرین درباسی عمود درک او به دهان گند و نافچه دنجی جهیز رژیم هاتن پاکش کرن لیدیسا هزار جاری بخابن سرهندان ادوازده آدار کوتی در 36 ولاتی یعنی 36 فلند و روجه ده مگو او برخوادان بردوان بو 36 وراتی به دست رژیم هاتن شهید خستن جی مینا سرهلدان دن این کردان جعالی هیزین هندر این گمار و پاراستین خوفروش یعنی جی پارتین ببورن این خوفروش و خاین و هاتن راوستاندن بله رژیم کاری بو سرهلدان و مرینه لینه کاری بو بده جبیر کرن جبر ویه که هر سال افرو جعالی کردان و به شیوه جور بجور ته بیرانین او کریارین رژیم ته شرمزار کرن حتی گهشتن شورش همدم آرو جاوای کردستانی او قادالستک یا کرد تی ده حاتمون شهید خستن ده دوازده آدارا ده هزار و پازدان جعالی روی بری اخوصری دموقراتیک و جنو و به فستیوال که سپوری یاکو به لیستکا دنابرا قامشنو آمد سپوری ده به تبلیبون هزارین کسان به جوشک مزن به ناوستادا شهیدین دوازده آداری حات بکرن خوندکارین میدلال امکارم بیشن وانه آمه بویده که ده خوشک هات شیرو بکرن واتین پیوان مدناف رجی شیرو بکر ستادیوم بگو هولا لیستی که کوتی ده جهه رونشتان یا جن رونشتنا تماشاوانا جهه پایتخت گابا گو ام بیقامش تو وقت پایتخت یعنی سر باجار بعربی جرده گوتن آسیمی ام بین آنکا رامانا خوی بنگهین جه در خن رامانا می بنگهین هیزا کردا قد نای راوستاندن یعنی تجاری کس نکار هیزا کردان راوستینن شو امکارم بینا بیشن هیزا کس نکار وی راوستینن اوه کراماش و گل کرامان تید هنه تکاره بیشه دوازده آداره بو ام بیشن دسپیکا شورشا کو دروش آواده چه بویه یعنی شو نه آن نوزده تیمه ام بیشن شورشا همده می عین امکاره بیشن دوازده آداره ده هزار و چاران ده دسپیکریه پرسین خو امه چاره سر بکن خوندکارن می هیجا پرس امه یکمین گوتیه چما دما کو جوانین کرد
دكاتن لاستجاهدة هذا الرجيم هرتش جوان دستاندن جبوكو تشتك جبو باراستني بارت النبا شما جوان دستاندن جبوكو نقارب تجار خواه ببارزن جبو تشتك بارت النبا برسايكي مرسوا وينا جبوكو تشتك جبو باراستني شبو باراستني بوان رات نبا برسا ما يدو يمين دي بيجي چه دي كومكوشي يا دوازدي آداري دي دو آدارا ده هزار و چاران ده چند ولاتی شهید بون شخوا دویش ام بیجن سرهلدان بگشتی و کمکوژی بگشتی سی و شش ولاتی شهید بون سی و شش ولاتی شهید بون برسامه آسیا برسواینا چیه؟ دبیجه استادیوم کنگی و بچه آوایی جنو و هات و کرن شوه مگود دو دوازده آدارا ده هزار و پازدان به جعالی ری به بریا خسریا دی بقرات و جنو و به فستیوال کسپوری هات و کرن ده دوازده آدارا ده هزار و پازدان ده هزار و پازدان ده هزار و پازدان ده جعالی ریوبری یا خسر ریوبری یا خسری یا دیموکرات به فستیوال که سپوری هات بگره به فستیوال که سپوری هات بگره انا ام بین جور و آواش و دست بکایی دشیم داد دست نشان کرن که به آوای گوتار او هاتی نویساندن گوته ده شخوا نویسکار دوازده آداره که همو تشتین که ته ده قومینه به بلگه یعنی نه همه از آنا که از بیشم تشتی که دوازده آداره وله تشتی گو از آنم بگو مجبور بیهیسی مجبور بیهیسی از دینم و بی بلگه اینا گوتار گفا گوتا نویساند بگو همو تشتین گوتا ده ده نویساندی به بلگه به یعنی موسق به تشتی که تکز به تشتی که تجه تکز کربه او جور نویسا کن نویسکار نرین این خواب به بلگه و آگاهی تکوز والا خواب دینه به بلگه و آگاهی تید تکوز یعنی مؤکده پشت راست که به آرمان چا تک خاندنه که راست لجم خوی نران یعنی جم خاندوانان کسی که دو خوی نه چه ببه یعنی نه به هر دشت همه از بنویسیم نه دوی گوش بر گوی پشت راست کرن لی چه ببه به کات اب گو تا را خواد اب و یرا اق بحثا ویده که تشکویده که آنی گا با گو بلگل با تهبن تیزانه بین گو اب تشتایا تکوزو به بلگل کریم بشین گو تاری هی گو تار گا با گو تدنویسینه بشین وین هنه چیه؟ جی دست بکه این دست بکه آگوتاره هی پشت را ناوروکه پشت را انجامه دست بکه چیه؟ دست بکه که ایت باله بکشین آنه که شخواه اب بویر دو که ده که ده قومی بو ده قامش لو ده قومی بونه ام بینین دست بکه ده نویسکاری ما چی کریه؟ پس نی قامش لو دایی نه قامش لو شمر دایی دیار کرن بی قامش لو چیه؟ چه هرمه چه باجاره باجاره که ده تیده جیایه او گش مردائی دیار کرن او وکی دست پیک وکی مدخل ام بیجن در باس بویه آدی تر ناباروگ آی ناباروگ چیه؟ ویده که بویره بویرش دست پیکا بویری حتی داویار بویرش مردائی دیار کرن آداوی ده انجام انجام ام گهاشن ده انجامی ام گهاشن گو ده انجامی ده
او فستيفال ده هزار بازان و جنو و هاد بكرن بالا خوب دين دس بيكي بس نقا بس نقام شلو داي هانجي قام شو مداي ديار كرن دو ده ده نابرو كي ده بو ير بداي نشان كرن بو ير چي كي جي چي وي چاوا چي وي ده انجام ده مناسكر گودوي بو ير ده انجام اوينا گو جنو و اوستاد هاد بكرن تمام خونده کاری می هشا ام ویده که وانه یا خواه افکارم بجمه بداوی کریه ما قالا وی بویر از سرهلداران دوازده آداره کرد رامان آخوی بنگه هیمه در قسم برسن خواه چار از سر کرد جوره وی نیویساند آنا که ام هاشت ریزمانی وانه یا خواه خونده کاری مش خواه ام هاشت بون ریزمانی وانه یا خواه ما بیشتر وانه آخه باش داشی رو بکرین مجارا سر دانا دوازده آداری ام گیاشتن رزمان شخه رزمان وانه آمد سر گهانه کی گهانه چی شخه ج واته پیویشی دیار دب گهاندن یعنی گهانه کی گهانه کی گهاندنی هاتیه و کی پناسه جره ج بیجین کو پی او هوا کان پی بگری دیده و تکلی یکیت خناب روانده اند بکو پی بیانج هوا بگری دانه کت خناب روانده او تگری دان هر وها تکلی اند هوا بکو جارناشین سر بخونه لی با آلیکاریا گهانه که تکلی د خناب را هر دو هوا کنده و هر دو آجی دکه هوا کک و کی آن کاش و گلک میناک ج گهانه کان هنر لی همه ایگو د وانه آورده هات این زمان همی بهتر است رو با آخرین هنچ وان گهانه کانجی اول هر وها هر وها وقت چه امبیج میناک از ج بیکاری حذدکم تکار بیج هر وها از ج هر وها از زمان جی حزدکم از زمان جی حزدکم یعنی اب خواه چنه ده هوا که سر بخوانه ها از بیرکاری حزدکم بیده که هوا کامه سر بخوایی بگو از بهنو که دینم زی خاله دینم آدی تر از زمان حزدکم افجی چی؟ افجی تی و تی اکو هوا کام سر بخویه. لی گهانه که چی کری؟ اف هر دو هوا کرنه یک. از جبرکاری حذد کم. هر وها از جمان از جزمجی حذد کم. یعنی وقت گریدان و تکلیه که خستی نابر آوانده. یعنی اف هوا تکلیا و ناب هوا کابری ویر چکر. لورا از نخوش بوم لورا از نهاتم دبستانه از نخوش بوم هاوک بسری خویه از نهاتم دبستانه هاوک بسری خویه بده که ده افگهانه کامل لورا چکریه گریدان دنابر هر دو هاوکا ده چکریه از نخوش بوم لورا یعنی سدما نهات بون همش دبستانه ده مدده دیار کرن چما از نهاتم دبستانه اجبر کو از نخوش بوم از نخوش بوم لورا از نهاتم دبستانه اجبر کو جبركو من جبينا ميان جما جبينا خو لدار نخس جبركو اندامين ما كيمو ما جبينا خو لدار نخس ما جبينا خو لدار نخس انا ابها بوكاي غاوا غوام دنارن ابيني غو بيچ كيماسي جيتي دي ما جبينا خو لدار نخس چما مجوینا خوال دانا خست جبر کو اندامین ما کیمون جبر بیناشی ما کیمون جبر بیشی ما جوینا خوال دانا خست و بالکاری ها که دا شیرو بکرین یعنی اف هفوک اف آده شیرو بدکه بالا خب دینه مجوین اخوه لدار نخست
دوی دکه د آده ده جمر دای شیرو بکرین یعنی ما چما جبین اخوال دار نخستیه جبر گو اندام این ما کیم بو با آلیکاری ها چه شیرو بکرین آها بو که عاول دادیار کر جمره با آلیکاری ها گهانه که جبر کو دبارا گندیان به آجالداری دبه دبارا گندیان با آجالداری دبه جبر به که آجال جبو گندیان پرگرینگه یعنی اما ناز کر به دبارا آ گندیان به چه دبه دبارا گندیان به آجال داری دبه جبر به یکی جبر به یکی امبیجن آجال جبو گندیان پرگرینگ آجال جبو گندیان پرگرینگ بالا خواب دینه دبارا گندیان به آجالداری دبه یعنی دبارا وانا به چه دبه؟ به آجالداری یعنی گاوا کو درن بل آجالا شوانتیه دیکه یعنی گاواندیه دیکه دبارا وان پی دبه جبر به یکی آجال به گندیان پرگرینگه یعنی ما شیرو وکر به چما آجال یعنی دبارا وانا یعنی چما آجال جبو گندیان گیرین که بهتری وی آد دو آیه که آد دو آشی رو بکری ها بالا خمده ده عینی براواجی آبینا و آیه که هفو کامه یکی آد دو آشی رو بکریه یعنی وی شیرو و آد دو آکریه آجال جبو گندیان پر گیرین که چما پر گیرین که جبر گو دبارا گندیان با آجال داریه هیه خوشی خاتم کنه خونده کارمی هیجا آنا ابین سر آن گو آنگو امبیشن لی دبستانی هفپاری هیه هفپاری یعنی دیوارتا یا آلیکاری آلیکاری هفپاری هیه بکانه کام دبستان ات بینیم گو حیر اک جمع بکار که براد بینه خونده کار اک درو میزه یعنی آجی بقید آده دا آلیه خونده کار اک جمع صحیح اک درو سات لی آویتی یعنی دوی دکی ده هفپاری نابر اوا خونده کار آده چی ده به آن گو هر یک کار اکی دکه اد هبو آن گو هر یک کار کی دکه عینی مینا لدبستان هفباری هیه یعنی هفباری و گاوه گود بیوالا هر یک کار کی دکه عینی همواتنه جبر و روژی ام بیجن گهانه که ما آن گو همواتی مدده دیار کرن یعنی هر دو هفوک و عینی واتنه گاوه گو از بیجن لدبستان هفباری هیه دیواته یا چه دیواته یا گمانا هر یک کار کی دکه از بیجم سریچیا امین حرتم برفهینه سپیه سریچیا سپیه آنگو گوره همواتا وینا یعنی آنه که امین گلک جاری ده همواتا ده وید بیجم وک ام بیجن واته امی پیوائی گو آنه که هندره ها وک بیوانه آمد در باس بو مگو پای تخت آنگو سرباجار همواته نه و ناسکر به آنگو شبو چه تیب کارانی؟ شبو همواته تیب کارانی عینی مناکا ما جی بولو دیار دبه که از کار میجم حوالا من هات چما هات که آلی کاریا من بکه تمام هبالا من هاد کو آلی کاریا من بکه به آلی کاریا یه بکه با آلی کاریا چه ما اب همو بهب گریده با آلی کاریا گهانه که کو تمام خونده کاری مهیجاش با کو دوه ده که دعین گریدان دوه ده که شبو همواته یه آده شبو شیرو بکرنه یه هنج واهنه شبو سده میجی بما ددن دیار کرن
خوندکارین دلال مناسکر گو گهانک چنه او پیوین گو جواته اوی جی خواه دیار ده به گو پیو یعنی جی هاوگان بفده ده گریدان یعنی جی ده هاوگان گریدان ادنا برا وانه ده چه ده که هر وحا تکیلی جی ادنا برا وانه ده چه ده که شخواه مهن جی گهانک اندان دیار که شخواه گهانک پرند د زمانه کوردی ده له جوا مدا دیار کر محرک جمینار سر انی مدا شیرو وکرن د و دکن همتین دا وی اوانه یا هوی دکم غوانه یا ما باوای کی سرکتی در باس به سرکتنی جوړه تواس